4 ڏينهن اڳ حيدرآباد کان پنهنجي ڳوٺ طرف ويندي ڊاڪٽر شهباز نذير کوسو جيڪو رستي مان کنڀي گم ٿي ويو، اڄ کوسا برادري سول سوسائٽي احتجاجي مظاهرو ڪريو بس اسٽينڊ تي ڌرڻو هنيو. اچو سندس وارثن سان سول سوسائٽي ۽ کوسا برادرين سان ڳالهه ٻولهه ڪيون انهن جو وڌيڪ ڇا موقف آهي. ڊاڪٽر شهباز نذير کوسو صاحب هڪ استاد جو فرزند ۽ پاڻ فائنل ايئر جو اسٽوڊنٽ آهي ايم بي بي ايس. ڏسو سمجهه ۾ نٿو اچي چئن ڏينهن کان هن کي توهان قيد ڇو رکيو آهي جيڪڏهن ڪا به ايليگيشن هجي ته توهان جي پنهنجي قانون مطابق ان کي 24 ڪلاڪن ۾ جيڪو آهي ظاهر ڪري ان کي ڪورٽن ۾ پيش ڪيو ڪا به ايليگيشن هجي ائين ناهي اسان کوسا ڪميونٽي معزز ڪميونٽي آهي ان جو والد صاحب استاد آهي پنهنجي ئي قانون کي جيڪو آهي ٿڏي ڪري بلوچستان جهڙيون خدارا حالتون نه بڻايو جيڪڏهن ڊاڪٽر جي ڪا به ايڪٽيوٽي آهي جلد ظاهر ڪري ان تي جيڪا به ايليگيشن هجي اهو پيش ڪري جيڪا هنن جي وارثن ۾ ۽ اسان جي شهرين ۾ پکڙيل بيچيني آهي اها ختم ڪئي وڃي. سنڌ حڪومت کان مرڪز حڪومت کان اسان جو اهو مطالبو آهي ته اگر اسان جي ٻار ۾ ڪا قصور آهي ته آنريبل ڪورٽون موجود آهن اتي موجود آهن ۽ انهن ۾ توهان پيش ڪيو هتي رياست جي اندر رياست نه ٺاهيو خدارا والدين جي پريشاني ختم ڪيو اڄ چوٿون ڏينهن آ رات ڏينهن جيڪا آهي انهن جي پڙهيل لکيل ٽيچرس جي گهر ۾ ڪهرام متل آهي ۽ 4 ڏينهن کان وٺي پريشان آهيون اسان کي ڪو به کرو نٿو پئي ته ڪا هن کي پرائيويٽ ماڻي کڻي ويو يا ڪو ڇا کڻي ويو آ اسان چئون ٿا ته گورنمينٽ آف سنڌ تحرڪ وٺي ۽ ڊاڪٽر کي جيڪو آهي ته آزاد ڪيو وڃي. 14 نومبر کان ڪراچي کان واپسي ايندي پنهنجي گهر ڏانهن لاڙڪاڻي ۽ دادو جي روڊ کان پوليس جي موجودگي ۾ جيڪو آهي نامعلوم افراد جيڪو آهي اهي اسان جي ڊاڪٽر شهباز کوسي کي گرفتار ڪري کڻي هليا ويا ۽ اڄ پنجون ڇهون ڏينهن آهي ته ڊاڪٽر شهباز جو ڪو پتو ئي ڪونهي ته اسين اهو مطالبو ٿا ڪيون ته ڊاڪٽر شهباز هڪ فائنل ايئر جو اسٽوڊنٽ آهي جيڪو نهايت ئي ٽيلنٽيڊ شاگرد آهي انهي کي ڇڏن ته هو پنهنجي اسپتال ۾ ڪم ڪري نه ڪي هنن جي جيلن لاء جيڪو آهي هو آزاد آهي پر انهي کي ڇڏن ته هو جيڪو آهي پنهنجي اسپتال ۾ ڪم ڪري ۽ انهن جي گهر وارن جي جيڪا آهي بيچيني کي ختم ڪئي وڃي. اسان جو مطالبو وڌ ۾ وڌ اهو آهي ته اسان جو نوجوان ڊاڪٽر شهباز نذير کي جلد مان جلد بازياب ڪيو وڃي اگرچه ان جو ڪو قصور آهي اهو ڪورٽون توهان جون کليل آهن توهان اتي پيش ڪيو جيئن اسان ان ڪورٽن کي منهن ڏينداسين. هي جيڪا بيچيني آهي والدين ۾ مسلسل چئن ڏينهن کان بلڪل والدين پريشان آهن ۽ بيمار ٿي چڪا آهن پنهنجي ٻچڙي لاء روئي روئي اما پريشان آهي هڪ ايڇ ايس ٽي ٽيچر آهي ان جو والد صاحب پريشان آهي اهو جي ايڇ ايس ٽي ٽيچر آهي سترهين سترهين گريڊ جا ٽيچر انهن جا ٻار ڊاڪٽري لاء ويل آهن پڙهڻ لاء ويل آهن موٽي گهر ٿا اچن ان کي رستي ۾ کنڀي گم ٿو ڪيو وڃي ان لاء اهي سڀ پريشان آهن اسان گورنمينٽ آف پاڪستان کي اپيل ٿا ڪيون فورن ڊاڪٽر شهباز نذير کي آزاد ڪيو وڃي. ڏسو هي جيڪو احتجاج آهي هي جيڪو گڏ ٿيڻ آهي ماڻهن جو اهو هڪڙو خود چماٽ آهي رياست تي خود چماٽ آهي عدليه تي اهي ڪم نٿا ڪن نه ته ماڻهو ائين کنڀي ڪري بغير ڪنهن ڏوهه ثواب جي ماڻهو کي کنڀي توهان گهر وارن کي پريشان ڪيو توهان خود هڪڙو سماج جيڪو آهي خود گهر وارو نه هڪڙو سماج جيڪو آهي نه ڊسٽرب ٿو ٿئي جيڪڏهن ڪو شعور وند ماڻهو کڄي کنڀي جيڪو آهي ان کي گم ٿا ڪن ته هڪڙو سماج جيڪو آهي نه اهو ڊسٽرب ٿو ٿئي ۽ جيڪي جن ماڻهن ڪم ڪيو آهي يونان کان وٺي جيڪي پراڻيون تاريخ ڳوليون ان هڪڙو انساني معاشرو ٺاهيو آهي ان ۾ هڪڙا قانون ٺاهيا آهن ان ۾ هڪڙو آئين آهي اسانجي پاڪستان جي آئين 9 ۽ 10 ۾ اهو هڪڙو پاسداري ٿيل آهي ته ماڻهو کي جيئڻ جو هڪڙو گس ڏيو. سر اسان جو هڪڙو ئي مطالبو آهي ته تعليم دوست جيڪو ڊاڪٽر آهي شهباز نذير کوسو گذريل چئن ڏينهن کان ٿي ڪري اهو لاپتا آهي ان جو لاپتا ٿيڻ هڪ عدليه جي لاء به سواليا نشان آهي قانون لاڳو ڪندڙ جيڪي ادارا آهن انهن جي لاء به سواليا نشان آهي هڪڙو علم دوست ماڻهو شعور رکندڙ ماڻهو جيڪو ڊاڪٽر شعبي سان وابسته آهي ان کي چئن ڏينهن کان ٿي ڪري ڌاڙيلن وانگي کنڀي گم ڪرڻ مان ته سمجهان ٿو ته هي کليل دهشتگردي آهي. پهريون ڳالهه اها آهي ته هي کوسا برادري جو احتجاج ڪونهي ڪو هي سڄي شعور جو جيڪو آهي اهو احتجاج آهي، هي تنگواني جي ماڻهن جو احتجاج آهي، هي پنهنجي نوجوان جي مالڪي جو احتجاج آهي. توهان ڏسو ته پاڪستان جي اندر جيڪو قانوني رٽ آهي اهو انتهائي ڪمزور ٿي چڪو آهي. هتان جو آئين، هتان جو آرٽيڪل ماڻهن کي گهمڻ ڦرڻ ۽ زندگي گذارڻ جي آزادي پيو ڏئي. اسين ان قانون جي بالادستي جي ڳالهه ڪيون ٿا پيا. ٽيم سان گڏ عطا حسن ملڪ، مهراڻ ٽي وي، تنگواڻي.